आवाज पथलवारो शाबाश जामदड़ो फरमाइश जामदड़ो जामदड़ो फरमाइश हुकुम करारा नसरुद्दीन स्वमेले तरा थया शाना मिलके उसे जियाउला खाना पूरी वही फिरो का समझाना عبدالکریم یاد کا تیرش ذاتی ذاتی ہو کے دا بس دکانداری دا عبدالکریم پر آگا یاد کنو کی یاد کا عبدالکریم سلیمان خیل دے عجیب کریم سبیا میلے تراسی یو دم سترگرازی وطن رناسی توی خدای خورند می دلی تونا لاجی کریم گیو سمزکاتونا زندہ باد زور میں نستا پرندو سترگو بزارم قیمہ دی زکاة روپی بلار چاج زغوارم داغسی وہ خاندانی رہتے ہیں